چايخانىدىكى بارلىق ئەزىز مېھمانلار، بۈگۈن سىلەرنىڭكى مۇشۇ خۇش چىراي ھالىتىڭلارنى كۆرۈپ، ئىككى تال يۇمۇر قىلىپ بەرگۈم كېلىپ قالدىچۇ. ماۋۇ سەل بولۇمسىز بىر ئايال باركەن، بالىسىغا دىققەت قىلمايدىكەن-دە. بىر كۈنى بالىسىنىڭ كۆزىگە قەلەم كىرىپ كېتىپتۇ-دە. ۋاي، 120 ماڭ. بالام كۆزىگە قەلەم تىقىۋالدى. قاچان كېلىسىلەر؟ ئادرېسىڭلار دېدى، ھازىر بارىمىز. پالانچى، پالانچى يەردە. چاققان كېلىڭلار، تېلېفوندا قويۇپتۇ، يەنە 5 مىنۇتتىن ئۇرۇپتۇ. ۋاي، نەگە كەلدىڭلار دوختۇر؟ ۋاي، ئاز قالدۇق. ئەمدى سىلەر كەلگۈچە مەن قانداق قىلىپ تۇرىمەن؟ دوختۇرمۇ قىزىقكەن، قېرىنداش ئىشلىتىپ تۇرۇڭ دېگۈدەك. بىر دېھقان ئادەم باركەن، بۇغداي سوراۋاتسىلا، قۇلىقىغا بىر تال بۇغداي كىرىپ كېتىپ قاپتۇ-دە. ۋاي، مەۋەكە خوتۇن، مەۋەكە. قۇلاق بۇغداي جىپ كەتتى مەۋەكە. بولدى، مۇنداق قاراپ، ۋاي، يامان ئىچكىرىلەپ كېتىپتۇ بۇغداي. دوختۇرغا بارايلى دادىسى. جۈرۈڭ دوختۇرغا. دەپ بولدى دەپ، بەش ئەزا بۆلۈم كىرىپلا. ۋاي، دوختۇر، مۇشۇ بۇغداي كىرىپ كەتتى قۇلىقىمغا، قانداق قىلىمەن؟ ھەي، ئوڭدىسىغا ئېتىڭ، يانتۇ ئېتىڭ دەپلا، مۇنداق قاراپ بېقىپ، ھە، بىردەم ساقايتىمەن دەپ، بىر سۈركەل سۇنى قۇلىقىغا قۇيۇپ، ساقايدىڭىز دەپ. بۇ قانداق ساقايتىم؟ ئىچى تۇمامدۇ بۇغداي دېسە، بىر ھەپتىدىن كېيىن كۆكلەيدۇ، يۇلۇۋېتىمىز دېگۈدەك. ئادەتتە يۇمۇرنى قولدا قىلىمەن مەن شۇ. شۇ دادىم بۇغداي يۇلۇپ ئاشتا بولۇپ كەتكەن قولىمۇ. ئامىنە خانىم بىر خىل يىقىلماس پوچاقتەك قىلىپ ئولتۇرىدۇ. باياقى كۆزەينەك يولدىشىڭىز بولامدا؟ يا، مۇشۇ قوشاق ساتىدىغان ئادەم شۇ. يا، سەفىيەنىڭكى مەخسۇس گىرىم بۇيۇمىنى بۇ ئادەم كىرىپ تەجرىبە قىلىدىغان ئادەممۇ دەيمەن، ھە؟ يا، ھەممە يەرگە پايدا قالدى دەۋاتىدۇ، كۆزىڭىز سۈركەپ باقامسىز يا؟ ھە، مانا كۆزەينىكىنى ئېۋەتتى، ئەمدى چايخانىدا يۆتىلەپ يۈر بۇ ئادەم. قىزىقچىلىقتا ئامىنە خانىم ئالەر دەپ ئېرىنى بېرىۋەتسە يۈرسە. ئۆزۈڭنىڭ تۇرمۇشىنى تۇتالمىغان ئادەم بىر ئەر يۆتىلىۋالدى دەپ. ئامىنە خانىم يولدىشىغا دېسە تېلىقىپ قېلىۋاتىدۇ. سىز ھازىر بىزنىڭكى سەفىيەنىڭكى مەھسۇلاتىنى ئىشلەتكەنلەرنىڭ ھەممىسى كۆينەكلىرى مۇنداق دەپ سىز ئەرلىرىگە قارنى كىيگۈزۈۋېتىپسىزغۇ. يا، بالىنىڭ پارقىرايدىغاننى ئېۋەتكەن ئوخشايدۇ. مانىڭ كاستيۇملۇقى بارمۇ؟ ماڭا بىرنى كىيسەم بولسۇن. بار. گالستۇكنىڭ ئورنىغا قۇلاق سانگە. ۋايجان، نېمە دېگەن قاتتىق گالستۇك. سىز ماشىنا ئىشلەمسىز؟ سىز يوغان تۇڭلۇق مايلارنى قانداق كۆتۈرسە كىچىككىنە ئىكەنسىز دەيمەن. يا، سىز ئەللەيلەرنىڭكىنى ساتامسىز ھالىدىن؟ سەفىيە دەپ ھېلىقى كىرگەن چىققان خانىم قىزلارغا كوھۇڭ سۈركەيدىغان. سىز مۇشۇ ئامىنە خانىمنى يۆتىلىۋالىدىغان بالىمىكىن بۇ؟ يا، بۇ چاچنى ئۇششاق بۇدۇر قىپچۇ. ئادەتتە سىز سۇيۇق يۈز مايلارنى ئىچىۋالىدۇ دەيسىز-دە، راستمۇ؟ شۇڭا يولدا ماڭسىمۇ يىقىلىدىكەنمىز. ئاشقازان قۇرۇق چۈشكەندە يۈز ماينى ئىچىۋالىدىكەن ئادەم. ما بالىنى مۇنداق قارىسام، ئاشقازىنىدىمۇ سۆگەلۋاتىدۇ. تېخى ئاشقازاندىكى سۆگەلنى ئاتنىڭ قىلىدا باغلاۋېتىدىكەن. ۋاكالەتچىدە بۇ ياقلار ھەممىسى بىراق، مۇشۇ يېتۇ ھەممىسى. شۇلار يېتۇ. يا، بىر ئايالنىڭ قىزلىرىمىكىن دەپتىمەن مەن بۇلارنى. ھەي، قولۇڭنى تىنچ تۇتۇپ قىلسا، ئاشۇنداق ھەر بىر چاقچاق بۇ قىزنىڭ ئالتۇنىنى قويماقچى. مەيلى، ما گىپسنىڭ ئۈستىگە سەفىيە دەپ يېزىپ چىقتىمەن مەن. ھە، ھەدىمىزنىڭ چىشىغا تەگمەي جۇمۇ دەپ قويۇپ، بىكار چېچىنى يېتىپلا ئاتىدۇ. قارىمامسەن دۇق. سىمبادەك ئولتۇرما. بۈگۈن سەفىيەنى بارغۇ، بىز ئاشتاق شىر پادىشاھنىڭكىدەك. با، سېنىڭ يېنىڭدا ئولتۇرغان ئورۇق سېمىز چاشقانلار. بەختىيار، سەن ئېگىز بولغاندىكىن چاقماق بولۇپ بېرەمسەن. قارا، ما فارنالار دېگەن كۈلۈپ تېلىقىپ كېلىۋاتىدۇ. فارنال. ئاياقتا ئولتۇرغان بالا ھېلىقى ئېيىق ھەسەل يەيدىغان. ئادەمنىڭ يېنى يەنە بىر سېمىزرەك ئادەم بولغان بولسا، شۇڭدان شۇڭا ئۇرۇلاتتىكەن. ئاپال، ما بۇتۇلكىنىڭ سەل يوغىنىغۇ. يا، سەفىيەنىڭ پاتمىغان مايلارنى ئاشۇنداق قاچىلامسىلەر؟ ئا بالىغا يۈز ماي سۈركەپ قويسىمۇ، سەفىيە زاۋۇتىنى ئەكىپ سۈركىسىمۇ بىكار-دە. ئادەتتە يۈز ماينىڭ ھېلىقى جاۋۇرلۇقىنى ئىشلىتىدىكەن بۇ. ئانداق سۈركەيدىغان. يۈز چاپلاق ئىشلەتمەكچى، يوتقاندەك. يالغۇز ئوتتۇرا كېچىسى ئۆيدىكىلەرنىڭ ئورنىغا كەلگەنمەن. سەفىيەنى ئايالىڭىز ئىشلەتسە، ئۈنۈمىنى سىز دەپ بېرىۋاتىسىز. ھە، بۇ ئادەم ئاشۇ ئۆيدە قورساقسىز كوخۇڭ يەۋالغان ئادەمكەن. ۋاي، يېنىڭىزدىكى قىزمۇ كامازنىڭ قېشىغا شالى توختاتتى. ئاشۇ كامازنىڭ قۇلۇپى ئاۋۇ. ئەر ئايالمىكەن؟ ئەر ئايالكەن. ئەر ئايالكەن. ئۇنداق ئېسىل. ئېرى نۆلدەك ئايالى. ھە؟ سىلەرنى ئادەتتە بالاڭلار 10 دەپ چاقىرامدا. قايتقاندا ئايالىڭىز يانچۇقىڭىزنى سېلىۋېلىڭ ئەمدى. مەيدە يانچۇق سېلىۋالسىڭىز كېڭگۇرۇ بولسۇن. سەفىيەنىڭ بىرسىنى ئاپتىكەن، قوشۇپ بەرگەن ئىكەن. سىلەر قانداقراق بولۇۋاتىسىلەر؟ ئۈچىنچى شودىنىڭكى. بۇلار يامان خاپىغۇ، سەفىيە پايدا قىلمىدىمۇ يا بۇلارغا؟ سەفىيە پايدا قىلمىسىمۇ كۆينىكى بىكار قالىدىغۇ. بۇنىڭ ئەرلەرنىڭكىمۇ بارمۇ؟ ھە، بار. شۇنداقمۇ؟ ئىلگىرىكى گىرىملىق قوشۇق ئەگە تېگىۋاپسىز دەيمەنمۇ؟ ئەرلەرنىڭ بولغاچقا ئۆتۈپ كېتىپ دەيمەن. يولدىشى سەفىيەنى قىممەتلەپ باشقا گىرىم بۇيۇم ئالىدىكەن. قورۇقلارنى چۈشۈرۈۋەتتۇق-دە، مانا سەفىيەنىڭكىنى ئەمدى ئىشلەتسىڭىز ئوڭۇشلۇق كېتىدۇ. ھە. ئوڭشىلىپسىز، سىزنىڭ بۇرۇن سىم دەسمالدەك بولۇپ كېتىپتىكەنسىز. ئوڭشىلىپسىز سىز. بېشىڭىزنى تىقىپ ياتىسىزكەن-دە سىز. ئادەمگە مانا پايدا قىلغاندەك قىلىپ تۇرىدۇ مانا. بۇرۇن قۇپقارىتى، شۇ ئاق كۆينەكلەرنىڭكى 10 خال تۇغقان قوشۇپ كەتكەندەك يۈرەتتى. مەنمۇ بىكارغا ئىشلىتىپ باقايمىكىن، ئۈنۈمىنى پۇلغا ئالايمەن. بىكارلىق بولىدۇ دەيدىغان ئىكەنسىز، ئۆيۈڭگە تاشمۇ ئەكېتىسەن ئەمەسمۇ سەن؟ يەرگە ئېڭىشىپ مېڭىپ، قولۇڭنى بىردەم دەسسىۋەتكەن نېمە سەن؟ قول ئۇزۇن بولغاندىكىن، ئۆيدە ياتقاندىمۇ قولۇم چىكىتىپ قالىدۇ يولغىچۇ. سىلەر قانداقراق بولۇۋاتىسىلەر؟ شۇنداق پەيزى خادىكتا ئولتۇرغاندەك ئولتۇردۇڭلار. ئەي، كەينىدىكى شوپۇرۇڭلار ئۇخلاپ قالدىغۇ بىر ئوغۇل. ياقۇ، يالغۇز ئولتۇرغاندىكى بېلەتچى ئۇ. بىزنىڭ يۇرتتا بىر ئۆگۈرخانا بار، بەدىمىزنىڭكى، ئۆزى يالغۇز ئاچقان. ھە. بەك ئوخشايدۇ ئۆگۈرسى. كۈندە چۈشتە كىرىپ ئانچە يەيمەن. شۇنداقلا ئاشخانىسىغا كىرىپ ئۆگۈر ئىچىۋاتسام، تۆت كىرگەن بالىسى بارتتى، بەك ئۇرۇپ كەتتى ئىشىكنىڭ ئالدىدا. جاللاق، جاللاق ئۇرۇق بالىسى دېگەن يىغلاپ كېتىپ بارىدۇ. ئۆگۈرنى ئىچىۋاتىمەن، قاراپ قويىمەن. ئاخىرى يۈرىكىم چىدىماي چىقىپ، يا ھەدە، نېمانداق ئۇرىسىز بۇ بالىنى؟ ئۆزىڭىزنىڭ بالىسىغۇ. نېمانداق ئارىلاشماڭ ئۇكام سىز. ئارىلاشماڭ. ۋاي نېمىشقا ئۇرىسىز بۇ بالىنى؟ تۆت كىرگەن بالىنى نېمە بولدى؟ يا ئارىلاشماڭ ئۇكام. ۋاي ئارىلىشىمەن، نېمە بولدى دەڭە زادى، نېمە ئۇرىسىز؟ دېسەم، سىز ئىچكەن ئۆگۈرگە تۈكۈرۈپ قويۇپتۇ دەيدۇ.